بسم اللہ الرحمن الرحیم۔ عزیز براتاں، نوجواناں، کماشاں، ماہیگیراں، شما سرپد ئے حق دو بلوچستان تحریک ءِ مئے نوجوان قائد، گوادر میونسپل کمیٹی ءِ وائس چیئرمین ماجد جوہر گوستگیں 50 روچ ءَ گیش ایں آ است زندان ءِ تہا ایں۔ بے گناہ حکومت بلوچستان ءَ انتقامی کاروائی ءِ بنیاد ءَ بے بنیاد مقدمات حق دو تحریک ءِ ذمہ داراں و کارکنانی سرا بنائینتا، ہمے سلسلہ ءَ مئے ماجد جوہر قید ایں۔ اور اے بھی شما سرپد ئے کہ مرچی بلوچستان ءِ تہا ہزارانی تعداد ءَ مئے نوجوان بیگواہ آں۔ آیانی محبت کنوکیں مات، محبت کنوکیں پت، آئی خاندان ہر عید ءَ روڈانی سرا آیاں، وتی لخت جگر ءِ تصویر آنی دستا آیاں اور فریاد کنگا آیاں کہ مئے لخت جگر، مئے فرزنداں بازیاب بکنے۔ ہمے سلسلہ ءَ ماجد جوہر ءِ رہائی اور وتی بیگواہیں براتانی بازیابی و آیانی خاندان ءَ چہ اظہار یکجہتی واسطہ باندا عید ءِ روچ ءَ بیگہ ءِ 5 بجہ جاوید کمپلیکس گوادر ءَ چہ یک روانکے، ریلی یے در کئے۔ ما ضلع گوادر ءِ باشعوریں سیاسی کارکناناں، عواماں، نوجواناں، ماہیگیراں دعوت دیاں کہ اے موقع ءَ، خوشی ءِ موقع ءَ وتی غم زدہیں خانداناں و ماجد جوہر ءِ خاندان و ماجد جوہر ءِ واسطہ میدان ءَ درائے، اے روانک ءِ تہا شرکت بکنے و ثابت بکنے کہ شما مظلوم قوم ءِ ہمراہ ئے، بلوچ قوم ءِ ہمراہ ئے، اے سرزمین ءِ وفادار ئے و اے سرزمین ءِ واسطہ جدوجہد کنگا تو مئے جہدکار ئے و شامل ئے۔ ما امید داراں کہ باندا بیگہ ءِ 5 بجہ جاوید کمپلیکس گوادر ءَ شما کائے، اے روانک ءِ توکا بار زیرے۔